میݙے نزدیک چار پنج ڳالھیں تھئن اتھاں۔ سب کول اہم ڳالھ ہے کہ ٹیسٹیمونیز پیش کیتن۔ علی پور، جلال پور پیر والا، مظفر ڳڑھ، ملتان، بہاول پور، اوندے وچ جیڑھے ستلج دے متاثرین ہن اور پنجند دے جیڑھے متاثرین ہن، او سب کول زیادہ اہم ڳالھ ہے۔ جیڑھے براہ راست جنہاں دا اپݨا خاندان، جنہاں دا اپݨے عزیز و اقارب، جنہاں دے دوست رشتہ دار اتھاں ٻݙدے پئن، انہیں کول وݙی ایویڈنس کوئی تھی نہیں سڳدی۔ انہیں ترے چار ڳالھیں ساݙے سامݨے رکھن، جیڑھے اظہر من الشمس ہن، بڑے واضح ہن کہ اے انفراسٹرکچر دا فیلئر ہے، اے مینجمنٹ the failure ہے، اے امیجیٹ ریسپانس the failure ہے اور اے پولیٹیکل سٹنٹ زیادہ ہے۔ ایندے وچ ساکوں خلوص دی، محنت دی، کوشش دی کمی نظر آندی ہے۔ ݙوجھا ترے چار ٻئے جیڑھے نیریٹیوز ہن، او بالکل غلط ہن۔ مثلاً ہک نیریٹیو اے ہے کہ ڈیم بݨائے ونڄن۔ اچھا، ڈیم بݨائے ونڄن، کالا باغ ڈیم تے اتفاق رائے کائنی، ترے صوبے جیندے اتے اتفاق نہیں کریندے۔ ݙوجھی ڳالھ اے وی تھئی ہے کہ او تے سندھ دے اتے ہے نا، میرے خیال اچ کئی سو کلومیٹر دور ہے۔ جیڑھا چھل ٻوݙ دا علاقہ ہے، او تے علاقہ وی ٻیا ہے۔ اچھا، ݙوجھا نیریٹیو اے ہے کہ سرائیکی لوگ گھر نہیں چھوڑیندے پئے۔ بھئی، گھر کون چھوڑیندے؟ اتھاں چوری چکاری ہے، مار دھاڑ ہے، ٻئے مسائل ہن۔ چوتھی ڳالھ اے کہ صرف روٹی اگر انہیں کوں لبھ ویندی ہے یا انہیں دے مال بچ ڳئن، لیکن جیڑھا قیمتی انہیں دا سامان ہے، او سارا ٻݙ ڳئے، یعنی ٹائم تے ریسکیو نہیں تھیا۔ ٻی ڳالھ تھئی ہے اتھاں، اے جیڑھا اسیسمنٹ کمیشن دی ڳالھ تھئی ہے، او وی بالکل درست ڳالھ تھئی ہے اور میں اتفاق کرنا کہ it's too early to assess things around. اے قبل از وقت ہے، کیونکہ سیلاب دی تباہی فوری طور تے بمقابلہ زلزلے دے گھٹ ہوندی ہے۔ It's a disaster that keeps unfolding with the passage of time. جوں جوں ٹائم گزرسی، ایندے منفی اثرات ودھسن۔ لہذا ٹائم گھنن اور جینوئن کمیشن بݨاون اور پارلیمانی کمیشن بݨاون، اور کوئی فیک قسم the technical commission بݨاوݨ دی ضرورت کوئی نہیں ایندے وچ۔ چوتھا فیکٹر ہے کہ چلو اساں من گھندے ہیں کہ کلائمیٹ چینج دے اثرات ہن۔ بھئی، کلائمیٹ چینج دے اگر اثرات ہن تے ایندا مطلب ہے او تے اساکوں کوئی 20 سالیں کول پتہ ہے نا۔ اگر کلائمیٹ چینج کݙہیں نہ کݙہیں تے اپݨا اثرات ݙکھاوݨے ہن نا، تے تساں او جیڑھا انفراسٹرکچر بݨائے، او پیپل فرینڈلی نہیں، او کلائمیٹ فرینڈلی نہیں، او آکھو کہ پیسج فرینڈلی نہیں، او ریور فلو فرینڈلی نہیں۔ اگر ریور پیسجز دے اتے تساں ایمبینکمنٹس کریسو، روڈ انفراسٹرکچر بݨیسو، سوسائٹیز بݨیسو، تے اوندے بعد چھل ٻوݙ تے آوسی۔ اے وی سمجھ آوݨ والی ڳالھ ہے۔ لہذا اوکوں ݙیکھݨا چاہیدا ہے کہ او سارے پیپل فرینڈلی ہوون، کلائمیٹ فرینڈلی ہوون۔ اور اے جیڑھی خاص طور تے ایندے وچ اے میڈیا دے اتے جیڑھی symbolic response, symbolic rescue, symbolic support ہے، اے لوگیں نال میں سمجھدا لوگیں دی انسلٹ کرݨ دے مترادف ہے۔ ایندے کولوں باز آوݨا چاہیدا ہے۔ ہک ٻی ڳالھ جیڑھی کافی اہم ہے، او گھٹ تھیندی ہے، بھئی اتھاں سیاستدانیں دا، MNAs، MPAs دا پہنچݨ شاید علامتی حوالے نال ضروری ہووے انہیں دے خیال اچ، ساݙے خیال اچ اے ضروری کوئی نہیں۔ اہم ترین ڳالھ ہے جیڑھے متعلقہ ادارے ہن، محکمہ جنگلات ہے، محکمہ انہار ہے، اچھا، PHED department ہے تہاݙے کولوں، DDMA، PDMA تہاݙے کولوں محکمہ موجود ہے، جتنے، اچھا، EPA، environmental protection authority ہے، کئی محکمے ٻئے ہوسن، جیڑھے متعلقہ محکمے ہن، انہیں کوں ایمپاور کرݨ دی ضرورت ہے، ریسورسز ݙیوݨ دی ضرورت ہے، مشینری ݙیوݨ دی ضرورت ہے، تاکہ ٹائملی ونڄ کے او اتھاں اگر کوئی افیکٹو ریسکیو ہے یا مینجمنٹ ہے، او کرے۔ لیکن اے صرف ایں قسم دی، جیکوں دوستیں درست آکھے کہ ڈرامے بازی نال کوئی ایندا نتیجہ نہیں نکلݨا، ایندا کوئی فائدہ نہیں تھیوݨا۔ اور ہݨ کولوں پیشین گوئی ہے کہ اڳلے سال ولا ایہو کم تھیسی۔ لارج ڈیم جیڑھے ہن، او دنیا وچ ڈی کمیشن تھیندے پئن، سمال ڈیم بݨاون، چیک ڈیمز بݨاون اور ریزروائرز بݨاون، ٹھیک ہے، لیکن سمال انفراسٹرکچر ہووے، جیڑھا ہیومن فرینڈلی ہووے، نیچر پازیٹیو ہووے، پیپل فرینڈلی ہووے۔ اور لوگیں دے جیڑھی ایکسپیریمنٹس ہن، پرانے ہسٹوریکل ایکسپیریمنٹس ہن، انڈیجنس نالج جیکوں آکھ سڳدے ہیں، اوندے کولوں سکھیا ونڄے۔ لوگیں دے رکھوک کوں محفوظ کیتا ونڄے، لوگیں دے وسیب کوں محفوظ کیتا ونڄے، اور رفتہ رفتہ ایندے جیڑھا کمپنسیشن پیکج ملے، اساں سمجھدے ہیں سرائیکی ہک تے اوکوں ڈکلیئر کیتا ونڄے، کوئی نیشنل یا انٹرنیشنل سپورٹ ملدی ہے، اوندے بعد او ڈکلیئر کرݨ دے بعد سرائیکی وسیب کوں ایلوکیٹ کیتا ونڄے اور اوندے مطابق ٹرانسپیرنٹلی اوندے اتے سپینڈ کیتا ونڄے، تاکہ ساکوں پتہ لڳے دودھ کا دودھ پانی کا پانی تھیوے، حقائق کیا ہن۔ مہربانی۔